خاوتي خواتاتي مساء الخير عليكم. بونسوار تو الموند. اسكو راكم ملاح؟ اسكو راكم تسمعوا فينا؟ ازول فلاون. السلام عليكم. في les lives d'Algérie Part, les soirées live d'Algérie Part sont toujours là pour expliquer les dessous des événements complexes et les coups de théâtre qui se passent en Algérie. مرحبا بكم خواتي خواتاتي. اليوم عندنا un menu important. Ce sera un énorme événement. درنا لكم الصباح مقبلات une émission spéciale pour expliquer où sera exactement في الليلة هذيك اللي مات فيها الله يرحمه محمد قايد صالح، باش ما يكونوش فيها دي مانيبيولاسيون، باش ما يكونوش فيها دي تلاعبات والكذب، وباش ما نضروش بالامن الوطني والامن القومي تاع بلادنا. حنا همنا الوحيد ان الحقيقة تتقال، همنا الوحيد ان نكونوا محترفين وموضوعيين. faut qu'on soit professionnel face à des événements très complexes, face à des secousses, pour ne pas dire des séismes politiques qui sont en train de secouer notre pays. Je ne sais pas si tout le monde est en train de m'écouter. On a une émission spéciale aujourd'hui pour revenir sur les dessous du décès d'Ahmed Gaïd Salah, l'impact que la disparition, la mort de Gaïd Salah que va provoquer en Algérie, وش راح يصرى منذ dès demain إن شاء الله، وكيفاش المؤسسات الأمنية والعسكرية والسياسية راهي تعاملت مع الخبر هذا الكبير. الخبر هذا تاع الموت تاع قايد صالح. مرحبا بكم خواتي خواتاتي. جيماجين راكم تسمعوا فيا مليح، جيسبر كو راكم تشوفوا فيا مليح. جو بونس كو سي بون. اون بو كومونسي. الموضوع مهم جدا. جو سي با سي l'image chez moi est un peu sombre ou si c'est moi qui est un peu mal luné. Non, ça me paraît bien, ça me paraît parfait. خاوتي خواتاتي مساء الخير عليكم. مرحبا بكم encore une fois. جينا لكم الصباح درنا لكم une émission en toute urgence durant laquelle on a expliqué ce qui s'est passé, يعني la cause du décès de Ahmed Gaïd Salah, les raisons, le contexte, كيف صارت الليلة هذيك etc. مش راح نعاود واش قلتو في البروميير لايف، لا بروميير ايميسيون اللي درناها en toute urgence باسكو شفت الاشاعات الكاذبة وشفت الكذب وشفت كيفاش الناس تستعمل في الموت باش تفرق بين الجزائريين. حنا همنا الوحيد اونكور اون فوا نقولوا الحقيقه بطريقه عقلانيه وما نرموش الزيت فوق النار. حنا ماش نرموا الزيت فوق النار. لا بروميير رومارك يا جماعه قبل ما ندخل الموضوع تاع اليوم، والموضوع يعني on va parler des conséquences, de l'impact si vous voulez de la disparition de Gaïd Salah. Qu'est-ce qui va se passer? Et maintenant Gaïd Salah est mort, et maintenant que va-t-il se passer? Et on va vous donner quelques informations exclusives et les dernières conclusions de nos enquêtes à propos de ce qui se passe en ce moment même au sein du régime et du sérail algérien. لازم تفهموا واش راهو صاري، لازم تفهموا les mécanismes، لازم تفهموا les dynamiques اللي كاين داخل لو sérail algérien باش نقدروا من بعد نحاربوا ونناضلوا المكاسب ولا المطالب الديمقراطية اللي نحوسوا عليها في الحراك. دابور نقطة يعني une mise au point très claire, très nette. Ya jma'a, je vous dis tout sincèrement, en dépit de mon désaccord avec Gaïd Salah, en dépit de mes critiques, en dépit de tout ce que je peux lui reprocher, je ne vais pas dire du mal d'un homme qui vient de mourir. Je ne peux que m'incliner à sa mémoire, je ne peux que rendre hommage à sa mort, je ne peux qu'exprimer mes condoléances, mes plus sincères condoléances à toute sa famille. Ya khouya ouladou, ma nḥabbhomsh. كلاو في عنابة، داو سرقوا، دار العجب. حنا حكيناها في الجيري بارك قبل ما يموت باباهم، ما استنيناش حتى كيموت باباهم باش نهضروا عليها، ولكن اليوم كاين الموت. والموت حنا عندنا في الثقافة تاعنا عندنا اون بودور. السيد راهو مات يا خويا ندفنوه، حيندفن نهار الأربعاء إن شاء الله في العالية. On fait la cérémonie on fait le cérémonial, on observe, on respecte le deuil de sa famille, le deuil du pays parce que حبينا ولا كرهنا الانسان هذا راه يمثل مؤسسه دستوريه، مؤسسه تاع الدوله هي العسكر. ماشي متفقين معاهم صح، ما نحبوهمش بزاف صح، ولكن تبقى مؤسسه من الدوله تاعنا. حنا عندنا مشكل مع النظام، حنا عندنا مشكل مع السلطه، ما عندناش مشكل مع الدوله. حنا وكونترا الحراك لازم يسلك الدوله ويحرر الدولة من قبضة النظام. Nous devons sauver l'État et libérer l'État de l'emprise du système, de l'emprise du régime. Nous n'avons pas de problème contre l'État algérien. Au contraire, nous voulons le sauver, le reconstruire et l'inscrire dans une posture qui est complètement moderne. Donc l'insan راهو مات،
يا جماعه انا نشوف السبان وهكذا واحد يقول لك الحمد لله وجوستيس ديفين. لا هذه الهضره ما تهدرش يا جماعه، الهضره هذه ما تهدرش باسكو الموت حتى واحد ما يسلك منها، و بو اريفي نيمبورت كال مومون وحنا رانا كاع لاحقين ليها. ثانيا يا جماعه باش نفهموا مليح نهضروا على لو بيلون دو قايس صالح. يا خويا malgré toutes les critiques qu'on peut lui adresser et des critiques انا j'en ai donné beaucoup de critiques، حبينا ولا كرهنا قايس صالح عمل حاجه مليحه اللي بالك يدخل بها التاريخ، انه ما تيراش على الشعب، ما امرش الجيش الجزائري انه يتير على الشعب. شفنا في دول اخرى في السودان راه فاتوا 130 موتى باش لحقوا لا ترانزيسيون بوليتيك اللي راهم يديروها فيها اليوم. شفنا في العراق عشرات من الموتى، شفنا في امريكا اللاتينيه عشرات من الموتى. لو كان ماشي سلميه الحراك وسلميه قايد صالح وكان اليوم الجزائر راهي في وخده، وكان اليوم الجزائر راهي في وخده وراهي في مصيبه كبيره. سي فري سي دا الناس الحباس، حقر بورقعه، التاريخ يشهد له باللي خلى بورقعه مجاهد في الحبس، التاريخ يشهد له باللي دار كريم طابو ودار فاضل بوماله وسامي بالعربي وعشرات باش ما نقولوش مئات من الجزائريين في السجن. التاريخ يشهد له باللي دا حاب يدير فتنه في الجزائريين على جال لو بور دو درابو بربر. ولكن لازم نكونوا موضوعيين ونقولوا الحقيقه. وانا جو سوي ان جورناليست بروفيسيونيل، نقول لكم سانسيرمون جو فو اتر اوبجيكتيف et cartésien dans mon raisonnement, dans mon travail. Malgré une bonne farine en effet, malgré les souffrances que j'endure et l'éloignement de ma famille, je ne peux pas reconnaître, je ne peux pas oublier aussi et mettre dans la balance بلي هذا قايد صالح اللي دار الناس الحباس واللي حقر واللي غلط في دار غلطات بزاف، حسن في حاجه واحده انه كان عنده سلميه، انه الجيش الجزائري ما قتلش ما ضربش ما عذبش، كان دي ديباسمون، كاين تجاوزات لحد الان من 22 فيفري ورواح يا كو دو مور. بن خده وليد بن خده الله يذكره بالخير اللي مات وديبو دو حراك اكوز دون بوسكولاد محمد الخامس، والاخ تاع بويره عمار محمد سي جو مش متخون با دو سون برينون يسمح لنا الله يرحمه خويا محمد العائله تاعو اذا غلطنا في اسمه. سي لو مانيفيستون اللي في 12 ديسمبر خرج ولا بوليس ضربوا بلي غاز لاكريموجين ولا ريبريسيون والسيد مات الله يرحمه. كو دو مور، deux morts pour une révolution qui veut changer le système, qui veut le remplacer par un nouveau système, qui veut enlever une mafia qui s'est accrochée au pouvoir pendant 30 ans. Franchement, c'est un bilan plus que positif, alhamdulillah. مقارنة بدول أخرى وشعوب أخرين ضحوا واللي ضحوا بمئات ومئات ومئات وآلاف وآلاف من الأشخاص. الحمد لله حنا l'addition pour le moment n'est pas très salée. Encore une fois, il y a eu beaucoup de dérapages entre Gaïd Salah. Donc, le bilan. On va parler du bilan de Gaïd Salah. D'abord, ensuite, on va attaquer l'actualité. وش راهو صار دوك في داخل مؤسسة النظام وكيفاش النظام الجزائري راح يتأقلم مع لا ديسباريسيون تاع Gaïd Salah وكيفاش الحراك بدنا نطرحوا النقاش اون ديرني بوان واش لازم يدير الحراك. Le bilan de Gaïd Salah. C'est vrai que Gaïd Salah est un homme du système. C'est vrai qu'il était général durant les années 90. C'est vrai qu'il a épaulé la soutenu Bouteflika pendant 20 ans. Tout ça est vrai. C'est vrai qu'il a douté dans les affaires. حكيناها. حنا ما نخبوهاش حنا في الجيري بارك حضرنا على كاع الغاشي. تروحوا تشوفوا لي زارتيكل tout est écrit. ولكن في البيلون تاعو الانسان هذا كان وطني، حب بلادو، خدم بلادو على حسب النظره تاعو، هو انسان ديكتاتوري، هو مقنع باللي هو يحب لوتوريتي. قايد صالح المشكل تاعو الغلطه تاعو الكبيره انه بور لوي كخواي ديتنير لا فيغيتي، ما كانش ما يستعرفش بالديمقراطيه والافكار الديمقراطيه. بور لوي الافكار الديمقراطيه هذو يجيو من الغرب ويجيو من لي بويسونس دو لوكسيدون باش يدناو برك السياده الوطنيه. هذه غلطه كبيره والناس يدخلوا الحباس ولا ريبريسيون ولا فير دو درابو بربر تو سا اون لا دي. ولكن سلميه الانسان هذا واللي الجيش الجزائري يعني قعد ما ديباساش سيغتان لينيو روج alors que dans d'autres pays ces lignes rouges ont été complètement dépassées. Ça c'est le mérite de Gaïd Salah ولازم نستعرفوا بها ولازم نكونوا موضوعيين وبروفيسيونيل. Maintenant, Gaïd Salah il est parti, il est mort. On l'a expliqué dans la vidéo, l'émission de ce matin. Il n'y a eu ni assassinat, ni rien du tout. C'est une mort naturelle, brusque, mais naturelle. حكيت لكم البارح يا جماعه ونعاود نولي بالك في ليميسيون تاع توتالور ما كانش الوقت باش نفهمكم بطريقه يعني واش صرا نتعمقوا شويه في ليفينمون اللي صار البارح. يا جماعه الحد مال العشيه اون فان جورني باللي على بالكم حنا قلنا لكم في الجيري بارك باللي 2 fois par semaine minimum 2 fois par semaine l'état-major de l'armée algérienne se réunit
et les 7-8 décideurs de l'armée algérienne se réunissent pour étudier la situation politique du pays باش يدوا قرارات باش يديروا تحليل الحاله السياسيه ويديروا دي بيلون ويديروا دو نوفيل استراتيجي. شكون كي اسيست à ces réunions؟ Ahmed Gaï Salah Allah yarhamou, Ben Ali général de corps d'armée, c'est le seul avec Gaï Salah qui avait le grade de général de corps d'armée ou hakim la garde républicaine Haras Jumhouri. Abdelhamid Ghriz, général-major Abdelhamid Ghriz, le secrétaire général du ministère de la Défense nationale, Saïd Chengreha, commandant des forces terrestres, ou les Oula, donc le chef d'état-major, Hamid Boumaïza, qui est le commandant des forces aériennes, Djouia, ou le chef de la première région, Ali Zidane, et le chef de la deuxième région, Miftah Sawab. البارح واش صرا يعني كيفاش كما كنت نقول لكم قبيلات comment les événements وعلاش البارح les événements se sont accélérés et c'est pour ça que je lui ai dit dans mon émission de tout à l'heure le dernier comme صباح ça a causé, ça a basculé, ça a accéléré peut-être la mort de Gaï Salah. البارح il y avait une réunion très importante. البارح في الحد مع العشيه من 5 ل 4 الفوق هما يبداو يتلايموا كابيناتهم في ليطا ماجور اما يتلاقاو في ليطا ماجور في عين نعجه اما يتلاقاو في المينيستير دو لا ديفونس ناسيونال في طاقاله في البيار. البارح بداو لا ريونيون في المينيستير دو لا ديفونس ناسيونال قال لك يا جماعه دوك جا تبون اكسيتيرا حاب يدير حكومه جديده حنا رامي واش لازم نديرو يافي في لا ريونيون تاع البارح يافي 3 بوان امبورطون. Est-ce qu'il faut que le chef d'état-major de l'armée algérienne لازم يقعد vice ministre de la défense nationale في الحكومه تاع اللي حيديرها تبون. لو بوان دوزيام واش هو الحكومه تاع تبون اسامي اللي بروبوزاها واش رايو الجيش واش كيفاش الجيش لازم يعني يتفاعل مع الحكومه الجديده لازم يديرها تبون. النقطه الثالثه لو كومبلو لي زونكيت لي كونكلوزيون دي زونكيت لي صراو لي كونكلوزيون دي زونكيت لي صراو على لو كومبلو qui a été fomenté au sein de l'armée par certains jeunes généraux pour favoriser Azzeddine Mouhioubi comme président de la République. Et les conclusions de ces enquêtes ont démontré des dizaines d'officiers de l'armée, avec des personnalités politiques, avec des wali, des chefs de cabinet, des secrétaires généraux de wilaya, des chefs de daïra, des gens au sein de la police, des gens au sein de la gendarmerie ont été impliqués dans un complot qui consistait à trafiquer le vote et a donné le plus grand nombre de votes pour Azzeddine Mouhioubi. Mais j'ai dit à Azzeddine Mouhioubi رئيس جمهورية باسكو عزيزي مهوبي ما عندوش شخصيه يقدروا يتحكموا به كي الكراكوز ويدوا الاجندات. انت حنا حكينا لكم على هذه المشاكل اكسيتيرا. البارح عطاو لقاي صالح لي ديرنيير كونكلوزيون دي زونكيت. في لي ديرنيير كونكلوزيون وسيم بوعزه اللي هو لو شيف دو لا ديريكسيون جينيرال لا سيكوريتي انتيريور يعني اللي حاكم الامن الداخلي تاع الديارات وسيم بوعزه اللي كان اطار سابق لوزاره الدفاع الوطني سيتي ان سام ديريكتور سنترال واللي كان قايد صالح كان داير فيه ثقه كبيره هو الكولونيل بوب قاي محمد قايدي قايد صالح يعني ربى اون جينيراسيون دو جون جينيرو كان تاكل عليهم وكانوا المفخره تاعو وكان حاب يطلعهم في الكراد وكان عنده دي زوبجيكتيف وكان عنده ان بلان دو كارير ليهم. اكتشفوا في لي زونكات هذا قايد صالح اكتشف هذو لي زونكات باللي تلعبوا عليه باللي كذبوا عليه باللي يزون بروفيتي دو سا مالادي باسكو على بالهم باللي كان مريض وقاي صالح كان مريض منذ الصيف اللي فات والمرض تاعو كيما حكيت لكم الصباح il s'est aggravé depuis le mois de la fin du mois de septembre début du mois d'octobre وحكيت لكم dans mon émission de ce matin باللي في الموis d'octobre carrément il a eu une chute dangereuse de tension qu'il a été le médecin تاعو lui a demandé un repos urgent كي راح لا فيزيت تاعو لوهران. واش هو المرض تاع قاي صالح؟ قاي صالح avait des problèmes cardiaques اولا. deuxièmement il n'écoutait pas ما كانش يسمع. Troisièmement, il commençait à avoir des trous de mémoire. Quatrièmement, il était sous tension. Il avait un stress permanent. قايد صالح يمشي ويسب يمشي كان متنرفز بزاف. يعني le poids de la responsabilité et la pression les pressions politiques du pays خلاص كلاوه وبداو يطيحوا في حساب لا سونتي تاعو. البارح كي زاد شاف وكونفيرما باللي عدد كبير من لي جون جينيرو خدعوه وخدعوا الثقه تاعو وما مشاوش يعني ولعبوا في ظهره باش يديروا رئيس وكانت عندهم الاجندات تاعهم هنا تزعف بزاف وضارب بدا يسب بدا يعيط في لا ريونيون حبوا يكالميوها لي زوت جينيرو il n'a pas voulu se calmer. La réunion a été interrompue. Elle a été interrompue, lui il est rentré à Innaja dans un état de stress, dans un état de colère comme pas possible. والسمانه هذه كان قاي صالح موجد
عدد كبير من الاحالات تاع الضباط. يعني il a préparé un plan d'arrestation massive de plusieurs officiers منهم وسيني بوعزة. اليوم وسيني بوعزة اليوم الصباح على 11:30 تاع الصباح رفدوه ينو اريتي وداوه للبليده او سو موندا دو ديبو. وهذا القرار يعني كان داوه في لاريون تاع البارح. يعني لا دوني اورد قال لهم ارفدوا عليا كاع الزبل هذا. قاي صالح قال لهم ارفدوا عليا كاع الزبل هذا. واش تلقاو عليه رفدوهم. ما نستعرفش انايا بالحركه، ما نستعرفش الناس اللي يخدعوني. Il a été très déçu, notamment par. Il a été très déçu de Mohamed Qaïdi, le général-major. Il a été très déçu de Wassini Bouazza. Il a été très déçu du colonel Rabah et d'un certain nombre de colonels qui étaient au sein du ministère de la Défense nationale. اللي كان هو دايرهم كي ولادو ومن بعد القابل اللي داروا عليهم. هذه الحقيقه وحقائق. انا ماشي ندافع على السيد، انا نقول لكم لي زونكيت تاعنا كيس كي بروفي. هو صح عنده عقليه تاع ديكتاتوريه عنده اكسيتيرا، ولكن كان دار ثقه في ليزيكيب تاعو. هو ما كانش يشوف بلي ميهوبي، هو ما كانوا يجيو ليه يقولوا ميهوبي راه يجيب في لافول وميهوبي يا سي رايد يا سي قايد راه دخل الشعب راه مع ميهوبي اكسيتيرا. نهار الفوت كنت الى دوموندي دوت رابور شاف بلي سي الكونترير، بلي ميهوبي هذا ما عنده حتى واحد معاه، انسان راشي مرشي وبدم بعينه. ما عليناش دوك ندخلوا في الشابيتر هذا تسكوتي راه. من بعد كي راح للدار زعف اكسيتيرا. il a eu le malaise cardiaque entre 2h et 3h du matin. ils l'ont emmené directement à عيناج. هنا سعيد هو شوف شكون اللي شكون المقربين في الجيش. هو سعيد شنقريحه، بن علي وعبد الحميد غريس هما المقربين اكثر لقاي صالح. في ثلاثه اللي سون ابلي قال لازم نتلاقاو توت اورجونس باسكو اذا مات السيد لازم نتفاهموا منطق باش ما تكونش اون كريز. السعيد شنقريحه خيروه لانه السعيد شنقريحه قنعهم باللي دوما بن علي دابا بن علي مريض وكبير وما يقدرش على المسؤوليه، ولو كان دا المسؤوليه بن علي راح يزيد يمرض وبالك يزيد يموت لهم في الطريق. عبد الحميد غريس جابت روحه هو ثانيك ما عندوش لو بوا، ما يقدرش ان سكرتير جينيرال دو مينيستير دو ديفونس ناسيونال يديها باترون دو لارمي. سعيد شنقريحه كوموندون دي فورس تيرست عنده كاع لا كاباسيتي باش يكون. سعيد شنقريحه شكون يا جماعه؟ لازم نحكوا لكم عليه. حنا اون بوبليي اون بيوغرافي دو سعيد شنقريحه باش الناس يعرفوه. سعيد شنقريحه راهو في الجيش الجزائري منذ سنين. السيد زاد 1 اوت 1945 وهو اللي اوريجينير من منطقه لي زوراس بين لي زوراس وبسكره. دونك دخل الجيش وهو كان صغير ولا يتي انستالي وكان يوتنو كولونيل شاف وكان يوتنو كولونيل وبعد كده خدم في لا ديفيزيون بلاندي كي انستاليهم بويرا من 1993. يعني في وقت الارهاب والحرب مع الارهاب يعني كان في الجبهه، ما كانش يضرب في الحوت ولا يدير في الشواسيت، كان في بويرا 1993. على بالكم هذيك لا ريجيون ايتي كومبليتمون شود. ما عليناش. ومن بعد حطوه في سيكتور اوبيراسيونيل دو بويرا اون بلان لو تيروريست. وكان يخدم مع لو جينيرال عبد العزيز متجاهد. عبد العزيز متجاهد معروف، حنا عرفتو في قناه بور تي في ويعني يبان في لي بلاطو اكسيتيرا. نحبوه ولا ما نحبوش هذا امر واحد اخر، ولكن انسان عنده مواقفه ومعروف عليه اكسيتيرا، وانا شخصيا تلاقيت به ونحييه. ما عليناش. من بعد طلعوه كولونيل بي جينيرال 1995. من بعد بعثوه لا دوزيام ريجيون ميليتير. ثم il a occupé plusieurs postes de commandement. حكم لا فاموز 8e بريغاد بلاندي وكان عنده وكان حاكم هو لو سيكتور اوبيراسيونيل دو سيدي بلعباس. La 8e division blindée de l'armée algérienne, elle est connue, c'est une unité d'élite, c'est une unité très importante. Le secteur opérationnel de Sidi Bel Abbas, c'est aussi un secteur très stratégique. On va dire le secteur opérationnel de l'Ouest algérien. يعني طلع كاع les grades etc. يعني هذا ولد الجيش. En plus, fin 2004, عطاو له 3e région militaire في بشار. من بعد واش صرا مع حكايه الكوكايين اكسيتيرا، سيد طلع في الجراد اكسيتيرا. وانا حكيت لكم باللي سعيد شنقريحه كان يعني في المنافس تاعو كان الجنرال شريف عبد الرزاق، كان هو اللي راح يخلف احسن طافر لو جينيرال ماجور احسن طافر في كوموندون دي فورس تيرست. ومن بعد ديك الجنرال عبد الرزاق شريف دار مع قايد صالح، لانه حنا حكيناها في الجيني بال عبد الرزاق شريف الى ديسو قايد صالح باسكو صار مشكل شخصي بيناتهم. سي با لا بان دو ريفونير لاتسو، اون اورا با الطون نيسيسير. قايد صالح تقرب من بعد من سعيد شنقريحه اللي ولا البرادر تاعو، ثم حطوا كوموندون دي فورس تيرست. Maintenant, l'impact de la disparition de Gaïd Salah, il a été bien géré par l'armée algérienne. Et ça, il faut le dire. أنا شخصيا كنت نستنى، كنت نقول له كان بعيد الشر قايد صالح كيش ما يصرى له حاجة ولا يلعبوها له ولا يقتلوه بعيد الشر ولا كيش ما يصرى له يموت ولا يصرى une grande instabilité au sein de l'armée algérienne. باسكو علاه؟ باسكو مع الانتخابات الرئاسية شفنا une division au sein de l'armée. نقولوها بكل صراحة.
حنا نحبوا الجيش ونحبوا الدوله تاعنا ونحبوا المؤسسات تاعنا وحنا ناضلوا باش نديروا يعني بور لي ليبيري pour les rendre يعني compatibles avec les aspirations du peuple algérien avec les aspirations de la modernité de la démocratie. شفنا ملي طاح بوتفليقه etc. Il y avait plusieurs clans. À l'époque, comme traditionnellement, le régime algérien était composé de plusieurs clans. L'état-major de l'armée, les services de renseignement avec général Toufik et la présidence. Mais l'état Bouteflika, le coup de force de l'état-major, Gaïd Salah, il avait entre ses mains tous les pouvoirs. Tous les pouvoirs. Mais ce pouvoir-là, il les partageait un peu avec Saïd Chengriha, Ben Ali, Abdelhamid Gharis et les autres membres du cercle restreint de l'état-major. Mais pour une fois, l'Algérie se retrouvait, le pouvoir était monopolisé par un seul clan. المشكل انه العمر الكبير تاع قايد صالح son caractère nerveux ما يفهمش خشن الراس اكسيتيرا الله يرحمه على كل حال والنظره تاعو المخالفه للحراك هو ما يامنش بالحريه. قال لكم اساسا قايد صالح من الاول يقول بلي الحراك مخدوم عند الديارات تاع التوفيق. ما امنش هو امن حاجه يقول لك انني نحيد بوتفليقه انني بس هو خلافاته مع السعيد بوتفليقه ومع اصحاب السعيد بوتفليقه من 2017 ورواح بيرونكار باش تفهموا يا جماعه نحكي لكم حكايات باش تفهموا شنو صار في الجزائر. اول خلاف صرا بين قايد صالح وسعيد بوتفليقه سيتي اون 2015 fin 2015 début 2016. à l'époque سعيد بوتفليقه حط في الدوسي تاع عند خوه جاب له un dossier une proposition de réforme باش le budget de l'armée devait être géré directement par le premier ministre qui était à l'époque Sellal. C'est une simple proposition اللي لحقت البيرو تاع عبد العزيز بوتفليقه. سمع بها القايد صالح. قايد صالح يطلع عنده حتى زيرالدا يدخل ليه البيرو يحط الكاسكيطه يقول انا جو ديميسيون جو ناكسبت با سا سي اون هوميلياسيون لو بودجي د لارمي يبقى عند لارمي وحتى واحد ما يدخل روحه بالجيش. عبد العزيز بوتفليقه قال له عندك الحق ce projet est annulé. Donc depuis 2015-2016 déjà il y a un conflit بين سعيد وبين قايد صالح. سعيد بوتفليقه اللي كان حاب يرد روحه هو لو فيريتابل ريشيليو حاب يكون هو لو فيريتابل سيرفو دو بوفوار الجيريان باسكو خوه يعني lui a délégué quelques tâches وخوه مرض دونك il était pratiquement le président bis. وبين قايد صالح اللي ما يحملش السعيد اللي يشوفوا انسان صغير مافيا يسهر مع لي كونيناف الخرطي لي زون دافير حداد الفساد اكسيتيرا. قايد صالح صح ما راهوش ابيض ولكن قايد صالح عايش حياته كاع في الكازيرنا. قايد صالح ولادو كانوا يديروا لي زافير وهو ما كانش على بال. هذا انا سينيها لكم وانا نتكلم بكل احتراف انا ما عندي شوف مراه سيبي ما تلاقيت بها بالعرس ما نحبو ما نكرهو. انا نقول حقيقه برك انا همي الحقيقه وهمي ان الراي العام الجزائري ما يطيحش في لا مانيبيولاسيون. السيد قايد صالح من 9 تاع الصباح 10 تاع الليل هو في الكازيرنا ما يعرفش حاجه هو اخرى انسان غير في الكازيرنا حياته كاع هو يحلم انه يكون قائد عسكري كبير ما يعنيناش. دونك لو كونفلي صرا بين سعيد والقايد دوبي 2016 طلقت لافير تاع لا كوكايين دوبي 2018. هنا قايد صالح لا بروفيتي de l'affaire de la cocaïne pour neutraliser le Hamel qui était le cheval et la principale arme de Saïd Bouteflika et pour neutraliser Saïd Bey وشنتوف حبيب شنتوف اللي كانوا لي كونكورون تاعو. هنا وين قايد صالح يسي امبوزي وربح الماتش كونتر سعيد بوتفليقه وحشاه لهم بعديك مع الحراك غير مع الاول كان ضد الحراك وبعد ركب الحراك ماشي قناعه بالحراك ركب الحراك باش يكسر باش ينحي لي بوتفليقه ويدي البوفوار. هذا الغلطه تاعو هي انه انا ليا الغلطه تاع قايد صالح انه ماهوش ديمقراطي وما فهمش المطالب الديمقراطيه وكان داير في باله انه الحراك سي ان كومبلو داروا صحاب الديارس. داير مهند جبار هو الى انسيستي باش يحكموا مهند جبار باسكو في باله مهند جبار هو اللي يحرك في كريم طابو في الاخرين اكسيتيرا. هادو دي فونتازم اللي غير انسان كبير كيما قايد صالح يامن بهم ما عنيناش. هذا هو تخمامه هكذا لا غالب تخمامه هكذا والتاريخ راه برهن بلي راه غلط ودوكا راه في ذمه الله ما نقدروش نهضروا عليه بلوس كو سا وما خلوه يندفن والتاريخ يحكي عليه ولازم دي ليفر يفو كو لي هيستوريان سمحوا لي برك il faut que les historiens se saisissent de ce dossier, de cet objet, ils nous fassent des études, ils nous fassent des véritables enquêtes parce qu'il y a de la matière pour faire beaucoup de livres. Donc Seyid, je craignais que Houwa, tellement il a imposé sa poigne, il a imposé son contrôle sur l'armée algérienne, il y a une division au sein de l'armée. Une division au sein de l'armée qui est la dernière institution plus ou moins solide du pays, ça mènera l'Algérie vers l'abîme. الحمد لله نحيي جماعه البارح 4 تاع الصباح في الفجر تلاقاو بيناتهم قال لك فون هاوليك ماوش مليح راح يموت القايد الطب لي ميدسان سون تري بيسيميست
سعيد شنقريحه قال لهم انا نتحمل مسؤوليتي وماكشي مشكل. وسعيد شنقريحه كان ديجا ما عندوش علاقات كبيره في السياسه، ماهوش مسيس ولكن يحب الجيش وليد الجيش، وقال لك انا نتحمل مسؤوليتي ندو الحكم. دوك نفروها دوك الشنقريحه قال لهم دوك نفروها بور لا سوكسيسيون، ما نخلوش حتى الصباح العشرة يسمع الراي العام يسمع باللي قايس صالح مات وحنا مازال ما تفاهمناش بيناتنا شكون هو لو رومبلاسون. باسكو خاف شنقريحه خوفو الكبير، كان شنقريحه وبومعيزه وعلي سيدان تاع بروميير ريجيون خوفهم الكبير انه بن علي وعبد الحميد غريس يمشوا مع قايدي ووسيني بوعزه ويسمحوا لهم. يعني بن علي يسمح لوسيني بوعزه ويسمح لمحمد قايدي اللي زوج جون جينيرو اللي مشاو مع ميهوبي واللي استعملوا الجيش ومناصبهم في المؤسسه العسكريه خدمه لاجندا تاعهم ويورطوا الجيش في صراعات داخليه كبيره. الحمد لله شنقريحه ضرب فوق الطابله وسمعوا له قالوا له اوكي tu es le patron des forces terrestres, le poste revient de droit, Ben Ali Mred, donc il n'y a que toi qui peux le prendre. Shengreha, dès qu'il a pris le poste, il a pris l'engagement d'appliquer toutes les décisions qui ont été discutées dans la réunion de Fellil. Donc c'est pour ça que 11 تاع الصباح رفضوا وسيني بوعزه وداوه للبليده. ومازالت l'enquête en cours, et elle concerne plusieurs colonels, même Mehoubi, il risque d'être convoqué, d'être emprisonné. Voilà, d'ailleurs, je ne comprendrai pas pourquoi Mehoubi n'est pas convoqué. Pourquoi n'est pas convoqué par le tribunal militaire pour la fête un complot contre l'État? Parce que c'est un complot, ou je mets un complot contre l'État. Un complot contre l'État quand un groupe de dirigeants militaires ou la civile, utilisent leurs fonctions, utilisent leurs privilèges pour imposer un agenda politique, pour imposer un projet politique. هنا c'est un complot. علاه parce que normalement كي تكون عسكري، كي تكون سياسي، كي تكون وزير داخليه، كي تكون وزير اول، كي تكون والي، لازم تكون نوتر، ما تخلطش في السياسه، حتى تخدم الدوله، ما تخدمش مصالح سياسيه لجهه ما. هنا هي الكومبلو دونتا. دونك سعيد شنقريحه il a pris le pouvoir parce qu'il était conscient que s'il fallait pas régler le problème de la succession rapidement, l'armée aurait été dans des divisions énormes. هنا هو مؤشر ايجابي باللي انا شخصيا je suis optimiste parce que الجيش ne s'est pas divisé. Et ça, c'est une chose qu'il a bien gérée. Maintenant, donc, c'est ça ce qu'il faut savoir. Qu'est-ce qui va se passer maintenant? يا جماعة الناس لما يقولوا لكم باللي الموت تاع قايد صالح سي اون ديليفرونس، هذوما يكذبوا عليكم. يا جماعة ما تطيحوش في الغلطات اللي صرناها مع بوتفليقة. ذهاب الأشخاص لا يعني تغيير النظام والسلطة في الجزائر. باش نفهموا مليح، قايد صالح il est mort, mais l'état-major est resté lui-même, l'institution est restée lui-même. Ce n'est pas une délivrance, c'est vrai. Ça peut être une avancée dans la mesure où Ngaï Salah, il était un élément de blocage. Et je le dis, il était un élément de blocage sur quoi? Sur certains dossiers. Par exemple, Ngaï Salah, mais il s'arrange avec un ministre de la Défense nationale et qu'on a civil. لازم le chef pour lui, وقالها في الحد اللي فات، الحد تاع البارح في لا ريونيون، قال لهم أنا لازم le chef d'état-major يبقى فيس ministre de la Défense nationale، يبقى في الحكومة. هذه ما يستعرفش التفريق بين السياسه والجيش، ما يستعرفش بها. دونك هنا سيتي ان اليمون دو بلوكاج، الوغ في الحراك كنا حنا حابين نبنوا دوله حديثه ديمقراطيه بمعايير مدنيه. Deuxièmement, il ne reconnaît pas le contrôle de l'état civil sur les budgets, sur les affaires de l'armée. Il dit pour lui l'armée, les affaires de l'armée restent uniquement gérées par l'armée. Troisièmement, في قضيه تاع بورقعه وكريم طابو اكسيتيرا، يعني تبون كان اللي يدير ليغوتي ما يقدر يدير والو، باسكو قايد صالح ما يقبلش انه بورقعه يخرج فيها، لان بور لوي هذه افير دخل شغل قايد صالح، شغل هادو سي دي زافير بيرسونال، شغل سبوه هو، دناو ليه هو، شغل دار معاهم حرب هو. دونك هنا سيتي ان اليمون دو بلوكاج، ايفيكتيفمون سيتي ان اليمون توتالمون دو بلوك. زين نعطيكم معلومه، تبون ما كانش عنده اي حريه مع قايد صالح، ما عنده اي حريه. لا بروف لو شيف دو كابيني تاع تبون نور الدين عيادي ماشي هو اللي خيره له قايد صالح. نور الدين عيادي كان ديجا كونسيي عند رئاسه الجمهوريه مع بن صالح، ونور الدين عيادي عنده علاقه كبيره مع المؤسسات العسكريه باسكو خدم ديجا في قنصليه وفي لافريك سوبساريان، وكانت عنده علاقات كبيره مع الامن العسكري، المؤسسه العسكريه تعرفوا. لو شيف دو كابيني تاعو خيرو قايد صالح، يعني لو بارطاج دو بوفوار يافي ان اجندا بين تبون وبين قايد صالح.
قال تبون تتخيل لو سكرتير جينيرال دو لا بريزيدونس انا نخيل شاف دو كابيني، تتخيل بريمي مينيستر انا نخيل تا مينيستر. دونك صراحه كان راح يدخل روحو بزاف في السياسه. دونك هنا برومي امباكت راح لان اليمون دو بلوكاج. سعيد شنقريحه ne va pas être un élément de blocage autant en tout cas que قايد صالح. وعلاش؟ لانه سعيد شنقريحه همه الوحيد ينقي الارمي وينقي الفساد ويصوب يعني يسلك هيبه الجيش، وما راهوش هو ديجا اصلا ما كانش متفق مع قايد صالح في قضيه سجناء الرأي وسجناء السياسيين. وصرات مامين ريونيون باش تعرفوا مليح على شخصيه سعيد. انا مش ندافع على سعيد شنقريحه، ما نعرفو مرة من سيبيس. انا نحكي لكم دي في نعطيكم معلومات، انا ننور الراي العام ونعطيكم معلومات وانتم دبروا راسكم، كل واحد يدير رايه، كل واحد يدير رايه. انا نعطيكم معلومات ومن بعد نعطيكم التحليل. سعيد شنقريحه كيفاش بدات حكايته؟ سعيد شنقريحه في شهر مارس هو avec deux autres chefs de région et plusieurs responsables du ministère de la Défense nationale راحوا كانوا 5 كان سعيد شنقريحه et 4 جينيرو ماجور دخلوا عند القايد صالح البيرو تاعو، طبطبوا له قالوا له يا سي القايد لازم تدخل روحك. قال لهم كيفاش ندخل روحي؟ قالوا له الشعب خرج راهو ضد بوتفليقه وضد عائله تاع بوتفليقه وضد لا مافيا تاع بوتفليقه، عليك انك تدخل روحك وتكون، ولازم احنا كجيش نكونوا مع الشعب ضد لي بوتفليقه. القايد صالح واش يقول لهم؟ هذه صارت في شهر مارس، c'était la deuxième semaine du mois de mars. Je me rappelle très bien كي تخليه للبيرو. قايد صالح قالوا انا ما نقدرش، قالوا انا بوتفليقه هو اللي دارني صاحب زميلي. سعيد شنقريحه هو اللي قنع قايد صالح بالتدخل في السياسه، قالوا لازم تدخل روحك. دونك on doit profiter de l'occasion باسكو هذا السعيد بوتفليقه راح يديها للهلاك. هنا كي شاف قايد il était tenté, bien sûr, il avait des ambitions politiques, il voulait neutraliser Saïd Bouteflika, il voulait se débarrasser de Saïd Bouteflika depuis longtemps. Mais qui chef Saïd Chengriha et les autres généraux majors جاو ليه وطلبوا منه تدخل، هنا داروا la feuille de route وبناو une feuille de route qui pratiquement 6 ou 7 pages qui consiste d'abord par l'application de l'article 102 et l'élimination des Bouteflika. Donc باش تفهموا مليح، مي سعيد شنقريحه ما راحش قال ما كانش متفق مع القايد بلوتار سور لي زوتر ايتاب، ما كانش هذه حط بورقعه في الحبس، حط ما على باليش كريم طابو في الحبس، حط صحفيين مئات على بور دي درابو بيربر وصار بيناتهم مشاكل. dans une réunion officielle شنقريحه s'est levé du bureau راح خلق البيرو، راح كي بداو يهضروا وتقايد صراحه تكاثر معاه بالهضره، مي كي ضربوا بيناتهم بالهضره ils se respectent parce que c'est des compagnons. القايد صالح سي تري بيان كي بو كونتي سور شنقريحه، شنقريحه ما يخدعش القايد، او كونترير شنقريحه كان يقول راني خايف عليك لو كان تكمل في السياسه هذه كاباب كاش ما يصرالك. دونك بور فو دير لي رابور كي افي انتر لي دو زوم اكسيتيرا. دونك شنقريحه راح يكون همه الوحيد ان يسلك المؤسسه العسكريه من المأزق اللي حطوها فيها، باسكو قايد صالح الغلطه اللي دارها il a donné trop de pouvoir à des jeunes généraux qui n'ont pas d'expérience et qui ont découvert les pouvoirs كيما وسيم بوعزه، محمد قايدي، الكولونيل رابح، الكولونيل بوب، هذو كولونيل نبيل كاع يبداو البوفوار اليوم. في ليله ونهار زمان ما كانوش عندهم، في ليله ونهار لقاو روحهم على تيت دو بوست تري استراتيجيك. Donc ils ont goûté au pouvoir. Quand ils ont goûté au pouvoir, il y a eu des risques de dérapage. Donc Saïd Chengriha va les rappeler à l'ordre, il va réinstaurer la discipline, il va surtout contrôler et surveiller ce qui se passe au sein de l'armée. وهنا تبون ما عنده ما يدير، وهنا جاب لي ربي سعيد شنقريحه راح يقول تبون انت ما تدخلش روحك في العسكر، انا جوجير انت دير الحكومه تاعك ودبر راسك وتبدا تسير. داير غدوه ان شاء الله معلومه احنا خرجناها في ار جي دي باس دي دوما ان شاء الله، تبون فا فير اون ريونيون بين الكابيني تاعو، حيكون فيها نور الدين عيادي وراح يكون فيها محمد بن سعيد وراح يكون فيها محمد العقاب كي لو ديريكتور كومونيكاسيون تاع الكومبان تاعو، حيكون فيها صبري مقدم. وهنا تبون راح مع اصحابه والجماعه تاعو يكونوا deux autres ministres du gouvernement، ils vont traiter de la situation politique du pays, de l'impact de Gaïd Salah. Ils vont revoir des choses. Cela veut dire quoi? Cela veut dire que la présence de Gaïd Salah bloquait beaucoup de choses et que تبون ما كان يقدر يدير والو بدون يعني ما يشاور Gaïd Salah. Donc Gaïd Salah مات الله يرحمه وجاء un nouveau chef d'état-major et le message était clair de Saïd Chengriha, chacun dans son domaine. Moi je gère l'armée, moi je gère la politique. Cela veut dire اسمح لي باش نقول لكم مليح، مانيش نقول لكم بلي غدوه راح تولي لا سويس ولا جيري راح تولي لا سويد ومشاكلنا راح يتريقلاو اكسيتيرا. نو، كذبوش عليكم، النظام يبقى هو اللي غير النظام
راح يكون لازم الشارع يكمل، لازم الضغط يكمل، لازم النخبه الجزائريه والاحزاب السياسيه تكمل الضغوطات تاعها، تكمل الكفاح والنضال. الفرق الوحيد انه مع شنقريحه في لارمي ومع تبون كي ليبيري du poids et qui est libéré de la grande influence de l'emprise de Gaye Salah, le régime, le pouvoir algérien va être un peu plus doux, il va être un peu plus pacifique, il va être un peu plus raisonnable, il va être un peu moins brutal, il va être un peu moins idiot, pour moins suicidaire, parce qu'avec Gaye Salah on est suicidaire. كتحط انت عشرات من الناس في الحباس في ضربه اكسيتيرا راك تكسر في الدوله، مش تحارب في الفساد. باسكو il y a des étapes à franchir. À force de trop bien vouloir faire, à force de vouloir trop s'installer, خلاص هنا نولي à force de vouloir trop changer de manière brutale les choses, هنا on a créé un climat qui est complètement malsain, qui est complètement des climats d'instabilité dans le pays. Donc هنا تغير، هذا التغير راه في صالح الحراك. لازم الحراك doit saisir l'occasion, il doit continuer à faire la pression, mais de manière intelligente. هنا انا نقول لكم il vaut mieux نربحوا سي شنقريحه ولي زوت جينيرال كنتو كونتر عليهم، لانه واش بقى بن علي راهو مريض وما يقدرش يكمل وما يطولش ويروح. عبد الحميد غريز دوك يجبد روحه باسكو يشوف بلي الدعوه راهي مخلطه، ما يقرب روحه شنقريحه باش يحمي روحه. هادو لي قايدي لي وسيني بوعزه لي زوتر كولونيل لي جون جينيرaux qui voulaient transformer le pouvoir en un état militaire avec un président de façade, ils vont être nettoyés etc. donc حنا il vaut mieux نربحوا هذا ليطا ماجور، نربحوهم خلاص. ياك حنا القايد راح مات الله يرحمه، يا خويا نربحوا المؤسسه هذه، نربحوها نجيبوها من جهتنا ونديروا الضغط على تبون باش يدير في اقرب وقت ماشي حوار دي نيغوسياسيون مع ممثلين الحراك ويخرجوا الناس من الحباس. وهنا on peut aller vers une feuille de route politique qui peut commencer par la dissolution du Parlement, par une élection législative anticipée où le Parlement sera élu de manière transparente et par des personnalités qui soient issues du Hirak et du mouvement populaire. Où on aura un véritable contre-pouvoir. L'armée a le porte-parole Taha et le représentant Taha Ouatteboun, et le Hirak aura ses représentants et ses porte-paroles au sein du Parlement. On a le pouvoir يتقاسم 50% بين تبون والارمي و50% بالحراك والبرلمان، ونمشي شويه بشويه خطوه حتى ان شاء الله نديروا ديمقراطيه في الجزائر وتغيير سلمي وune transition politique. C'est possible à condition que il faut gagner. Je pense que maintenant اسمع التغيير منين يجي باش نفهموا مليح. التغيير ما يجيش من داخل النظام. اللي يقول باللي التغيير الايجابي والديمقراطي والسلمي ولا التطور يجي من النظام راهو غلط، ما فهم والو. La théorie du changement au sein du régime ne fonctionnera pas, ne pourra pas fonctionner, elle a prouvé ses limites. Le changement, d'où est-ce qu'il vient? Lorsqu'il y a une rencontre, on appelle ça une conjonction entre un mouvement réformateur au sein d'un régime totalitaire avec un mouvement de réformateur qui est porté par la société ou par la population. Quand il y a une conjonction entre les deux, ça crée après une dynamique de changement. شفناها في تركيا، شفناها في ماليزيا، شفناها في البرازيل، شفناها في عدد كبير في اندونيسيا، في عدد كبير من الدول وين التغيير جاء بهذه الطريقه. يعني نص جماعه من وسط النظام اللي كان عندهم افكار تفتحيه وتقدميه، يعني des idées ouvertes, des idées progressistes, avec un courant progressiste etc. qui est au sein de la société et qui est porté par la société. donc حنا الهدف تاعنا انه حنا الحراك نتلاقاو مع ناس، نجندوا ناس اللي عندهم اللي يامنوا بالتغيير واللي على بالهم باللي كون النظام ما يتغيرش الجزائر تروح في 60 دهوه في 60 داهيه. فهموا مليح. لو ريجيم دو بوفوار الجيريان il est inadapté à la modernité وهذا على بالهم بها. سي شنقريحه على بالو بها وتبون على بالو بها. ils vont essayer de sauver les meubles. على بالهم باللي الدار راح تطيح ما تقدرش تكمل، خلاص الاساس ماهوش مبني مليح، la base elle est complètement pourrie, corrompue, il faut tout reconstruire. Le régime algérien, il est inadapté avec la réalité, il est inadapté avec la modernité, il est condamné à disparaître, aujourd'hui ou demain. Ou il disparaît de manière où il fait sa mue, il change sa peau, il se réadapte à la modernité, comme ça a été le cas en Turquie, comme ça a été un peu le cas en Birmanie avec les régimes militaires, en Indonésie, etc. Où il reste, il s'entête, il خشن راسو صاروا كيما سوريا مع الأسد، ولا صاروا كيما القذافي في ليبيا، ولا كيما صدام حسين في العراق. واحد من ثلاثة. Il a deux choix. Il choisit ou s'adapter ou disparaître. Et s'il disparaît, il va creuser la tombe du pays, il va saccager le pays avec lui.
دونك حنا ذلك لازم نديروا ضغوطات بطريقه ذكيه اكسيتيرا. باغ اكزومبل طرق ذكيه. انا ان شاء الله جو لونس ان ابيل يا جماعه باسكو جي فيو كو سارتان ايتيديون داروا فكره مليحه. انا جاتني فكره مليحه. قال لك يا جماعه غدوه ان شاء الله ما نخرجوش تاع ثلاثه سيد جاي صالح ماد اون فا ريسبكتي لو دوي ما نخرجوش اون فا دوني اون تريف نخلو السيد يندفن اكسيتيرا ابخي اون روبخون الحراك. كاين يقول لك لا لازم نخرجوا والحراك لازم يكمل. اذا لي زيتيديون خرجوا غدوه ان شاء الله اكسيتيرا انا نطالبكم يا جماعه ما تسبوش ما تشتموش ما السيد مات اكسيتيرا. سويون باسيفيك soyons civilisés et faisons des slogans respectueux et pourquoi pas demain inchallah une minute de silence pour rendre hommage. ماشي pour rendre hommage يعني même pas pour rien, une minute de silence à la mémoire de Gaïd Salah. باش هكذا on va prouver à l'institution militaire que الحراك il est civilisé, il est patriote, il n'a rien contre elle, au contraire il veut l'accompagner pour son propre changement. وهنا نقدروا انا نقول نعاودها لازم نربحوا المؤسسه العسكريه في جيبنا. اليوم عندنا فرصه تاريخيه كيما القايد خلاص كان ليليمون دو بلوكاج راح. دونك لازم ابسوليومون بروفيتي سيت اوبورتونيتي. لو كان نكملوا في لافرونتمون هيا صار راح القايد ساعي شنقري حال خيس وطحان ولازم يروح وديكاج كذا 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 ما ربحنا والو رانا خاسرين. نخرجوا افيك اون مينوت دو سيلونس ابدي avec des banderoles باي باي جينيرال الله يرحمك الله يكون في عونك نو كونتونيون سا فامي. ونعاودوا اليوم نداء جديد للمؤسسه العسكريه والارواح والحراك. ديالوغي افيك لو حراك قبلوا ماشي ديالوغي قبلوا بمطالب الشرعيه تاع الحراك وديروا لنا تغيير سلمي. ابداو اللي دخلهم قايد صالح الحبس خرجوهم. دوكا تبون ما يقدرش يقول لك ما نخرجش لاصحاب لي بورتو درابو بربر باسكو قايد صالح ما كاش قايد صالح وراح. دونك خرج ابدا تخرج دير حل سياسي هضر مع المعارضه بوجي خويا تبون. دونك بوجي باسكو عندك فرصه تاريخيه اما تقدروا تغيروا الجزائر اما رانا رايحين في طريق معوجه اللي حتدينا للحيط. ومن بعد ان شاء الله خلاص كاع الحلول. On avait peut-être avant un seul élément de blocage qui était Gaïd Salah et le système qu'il avait instauré. Aujourd'hui Gaïd Salah il est mort, il reste un peu son système, mais son système il est affaibli, il va s'adoucir. Donc il vaut mieux continuer à lutter pacifiquement et faire des alliés au sein du système que d'avoir plus tard, dans quelques temps, beaucoup d'éléments de blocage. Où c'est le pays qui va perdre énormément de temps. Où nous sommes vraiment dans une crise sans précédent. La case de départ, c'est-à-dire la fin des années 80, début des années 90. Encore une fois, je n'ai aucun parti pris. Moi, je défends juste la vérité et l'intérêt général. Exactement كيما صراو وانتم ديروا رايكم كيما حبيتوا. جوست يا جماعه لازم انا نقول لكم حاجه il faut que maintenant qu'on soit au calme avec la sérénité ونتاقلموا مع هذه التغيرات الجذريه ونروحوا كيفاش نديروا كيفاش نكونوا un peu d'intelligence pour adapter nos revendications aux réalités politiques du pays et pour pouvoir ensuite lancer enfin le train du changement parce que les trains des autres pays راهم في TGV حنا مازلنا في التران تاع الشاربون. دونك يا جماعه نتكلوا على ربي ويعطيكم الصحه اللي تبعتونا اليوم. شكرا. Ceux et celles qui ont des questions ils peuvent nous les poser directement. On essaie de vous répondre au plus grand maximum. Des fois on est assailli de messages, on n'arrive pas à répondre à tout le monde. يعطيكم الصحه encore une fois. الله يكون في عونكم. Encore une fois toutes mes condoléances à la famille de Gaïd Salah. ونتلاقاو ان شاء الله dans d'autres lives. L'Algérie vive l'Algérie et l'Algérie continue à vivre. Il faut l'entretenir.